کاش کہ میں فلانی گوما دوستی مکتے لیتے فلانی میں سنگتی مکتے لیتے ہم آئیا یہ چاہتے تو کا منا پھر رہے تو منا نماز وانگا نیشت منا روچے کے دارگا نیشتی منار گندے راہ برتے و مرچی منا تباہی پوشتی گندے صحبت منا خراب کو گندے سنگت منا خراب کو منار نیشتی کہ من نیکی صحبتانی تو کا بروہاں اور وہ کی زندگی اب سدارینا نی آروچی درست چیز ظاہر بیا چم پچ بیا فبصرک اليوم حدید اللہ فرمائنی مرچی قیامت روچتی چم سکتی سے درست گندے دنیا ہے تو کور بیتے گے تر رائش پیداشتا تو رائے سر نشتے گے دنیا ہاتی چم تہار بیتے گا تر آر تک کشک سر پیرنتے گے انگا تو غلطی راہ درتا شتے گے اور بیتے گے تو دنیا ہے تو کا مرچی چم پچا درستی چیزاں تو گندے بلے مرچی کی چم پچ بے کارن ہے اللہ فرمائنی مرچی نیتی زانک چکا رکھے مرچی کی بینائی تی اچکارن ہے بینائی تی کارات کیا ہما وادی کے تو دنیا ہا بینائی بھی تینتے دنیا ہا تی چم پچ بھی تینتا دنیا ہے تو کا تو وہ تی لین صحیح بکتے نیتے تو مرچی افسوس اور ارمان نوار تکا تو عزیزان محترم پمشکا گوشنتے کہ یک مردمی گوہ دوستی کنگا چی پیسر یا پر شریعہ آئی بجانچ بچار کے چونے مردمی المرء على دین خلیلہ فلینظر الى من یخاللہ او کما قال النبی صلی اللہ علیہ وسلم رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنی کہ انسان وتی دوست عادتا وتی تو کا پیدا کرتے لہذا دوستی کنگا چی پیسر بچارے کہ تو کئی گوما دوستی کنگا اگر تو یک نیکی مردمی گوما دوستی کنے یک نمازی مردمی گوما دوستی کنے یک صالحی شخصی گوما دوستی کنے یقیناً آئیے اثر تیسرا کپنتے تو بھی ہم آئیے پیما صالح اور نیک بنے اور اگر غلطی مردمی گوما دوستی کنے تو اگر نیک بے ہم ترار ہوتی کش کا بات تو بلے ایک زندگی تو کا سگریٹ نہ کشتا لیکن سگریٹیاں نہیں گوما دوستی کنے آترا بختہ سگریٹیوں پوری تیاں کشے کے واسطے ارے بکشی یکی چیبی تھی یکی اچیبی تھی یکی اگڑا تو دہدہ پارکیٹ روچی کشک شروع کرے عادت کے مرد میں سرا عزیزان محترم تو تمام گندگی کے اسی چے صحبتہ چی پیدا بے فرمائنی تے صحبت صالح تو را صالح کنت صحبت صالح تو را صالح کناد صحبت طالح تو را طالح کناد صالح مردمانی صحبتہ نندے جو مثل سہرے کا درکا ہے گندے مردمانی صحبتہ نندے گندہ بے درکا عزیزان محترم صحابہ کرام کہ دنیا تو کا بلند مقام اشور رستہ جام چیزہ اشانہ بو رسین جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فیض صحبت آچی شتائی بلندی مقام رسول صحبت یک شرری چیزی